بسم الله الرحمن الرحيم فبعث الله رولك الله غرابا يوكارغا يبحث في الأرض چکن استلکول پزمکا کی لیوریهو دی پارا چو خیدتا کیف یواری سوءت آخی چه سرنگ پٹ کی دے لاش دروخ پلا قالا ویدو یا ویلتا ہے افسوس آجستو ز کمزور شما ز عجز شما ان اکونا دا چی شمز مثل هذا الغراب پشان دی کارغا فواریا نو پٹکڑ بوما سوات آخی لاش تروخ پلا فازمح من النادمین اگرز دخ پیمانونا من اجل ذالکا دی وجنا کتبنا مقرر کری دی منگا علا بنی اسرائیل بنی اسرائیل باندی انہو من قتل نفسا یقینا چاچی قتل کیو کس لرا بغیر نفس بید وجلو د بلکسنا او فساد فی الارض یاد فسادنا پزمکا کی فکأنما قتل الناس جميعا گویا چی د قتل کو خلق ٹولا ومن احیاو چاچ جوندے که یو کس لرا فکأنما احیا الناس جميعا گویا چی د جوندی کڑو ٹول خلق ولقد جاءتهم او تاکی سراغلیو دیتا رسولنا استازی زمنگا بالبینات بدلائلو ثم ان کثیرا بیا یقینا دیر منهم ددینا بعد ذالکا پس ددینا فی الارض پزمکا کی لمصرفون زیادے کون کی دی دا حد نوتن کی دی